እስከበሉ ሁሉ ኩነታት ዛዘይ ተቀሰን ጎረቤት ድማሪናን መለስ የኤርትራ መንግስት የኢትዮጵያ መንግስት የውስጥ ጉዳዩን መፍታት ሳይችል ቀርቶ የቀይ ባህር ጉዳይ ያነሳል ብሎ ይከሳል። የውስጥ ጉዳያችን ላይ ሽንኩርት ከታፊው በርበሬ አቅራቢው አማሳዩ ተቀምጦ ሳለ ውስጥና ውጭ የሚለው ጉዳይ እንዴት ይሆናል? መብቃት ነው መፍትሄው። አሁን ለዚህ ምክር ቤት ማረጋገጥ የምፈልገው ኢትዮጵያን መጉዳት የሚፈልጉ ኃይሎች አሉ። ገንዘብ ፋይናንስ ያደርጋሉ። እመኑኝ ግን ኢትዮጵያን አይችሏትም። አልፈናል ከሱ። ገንዘባቸውን ያፈሳሉ፣ ይከስራሉ። እኛ እንቀጥላለን ጉዟችንን። ሶትረኻ ናይ ሓሶት ክውንነት ብምፍጣር ሓደገኛ ኩነታት ይዝፈጠር ኣብዚ እዋን ቦድ በሻሻ ዝናፈስ ዘሎ ዓሰብ ናትና ዝብል ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ወላ እኳ ንብዙሕ ኣይኹን ንገለ የዋህ ኢትዮጵያ ወገን ከጋግ ክእል እዩ። ናይዚ ምክንያት እቲ ናይ ሓሶት ትረኻታት ብዘለዎም ማዕርግን ጽፍሒ ስራሕን ክሕስቡ ዘይትጽበዮም ሰባት ምስ ዝንገር ሓቂ ክመስል ስለ ዝኽእል ሰብ ከጋግ ይኽእል እዩ። እዚ ናይ ሓሶት ትረኻ ነቲ ኣብ ኢትዮጵያ ኮይኑ ናይ 3000 ዓመት ታሪኽ ኣለና ዝብል ሰብ ሓቂ ክመስሎ ዝኽእል ولا يخون نعلم بزن احنا 230 مليون ينامو كي نتأمس بحري وهاب النازبل نايقول عموغوته مدنقار زي حسابي سلازي نعي معرف خونني إذا بغانقو انجليزي نياز تدالوت نملحس قول عبشاشا زعاد صفتحستو زلوا كم زلاتو ترقي مخنبوالكم قطعمو. In the Horn of Africa, the story of Ethiopia's right to the port of Assab is a tale told so often it's become national dogma. أبكرنا أفريقيا إثيوبيا ودب عسب كم تبتصح زنقر صوت وتر مستنقري بزح خمد دقة مستلعلة أبز بإثيوبيا بزي حطهم قبل زو سد دوغما خوين يركب تتصوت واي حنت قزفت بمريز تعت وتهجر ناي بحر مسلا تجاي سلو زبليو إذا حطوا جن تاريخ وقبل نتالود يزبل حطول حجي نزح حطون ملس ناي أفريقيا هجرات كمسرت أزجبر جزءاتها ودوبات أبتقوان أقدموا من دحيروا من استجبروا وعلات مسرتها وعلم لخوا حجم بمرأينا ملس خنقرب أبزا فيديو حلفنا عسب بمرمر حقها بوليتيكا فلينا بمرمر حق أنيا جبتتات كنقربينا عسب كبحانتني اشتغشت ناب امن خرنا إيرترا وهاجرا ومن النت نخد كون زخدت توقعزو كنمل كوتوينا نا إيطاليا عد قمريت نا مجزات أوان دحرخينات الصعبة فدرشنن نا إيرترا ناس النتن بب درجوهن رينا هذا فيديو سخونة وجن النت ويتسقع محاز علامو يكونن علامانا هذا فيديو أبز أوان زلوا دوبات هاجرات بغمي زلوا قرص حسك إيلو زمرمري بإثيوبيا زل عنا عسب حطو ترى ناي كارتان تاريخ نحطو يكونن قد محجي أب تاريخ كيناس تجبرلون زغتصل زلوا زبا وطرز فتراني إذا دما ناي حصوت حبريتا معرخ ندي حدا جنيا مخانو بغمي قرجتات كفتر كم زخلن قنوعن نتصورن حبريتا دما سلام كم زفترن زرئيو فلما ناي عسب استراتيجي كوا قداس النت مرأي كن فيلم بدحريو استفلا لي سندات كن مرمرينا ازي وعل وجالن دحرو بزنا برغزين زتقال لخوني امو داتا دما لعلاونت اب افريكان تاي مالتيون بخمي لعلاويان هاجرات بحقاو مسرح قيمن ناي لعلاونت حقاو متكلات انتاين كنرئينا بناي قرنا افريكا زعبي غداي كنجمر ناي عسب كتعملو بملو نخردانا زلاتو بوتا زلوا استراتيجيكاو قداسنتن كردانا لو عسب ابتازي بزح نقداويان مرخب زحلفالو دوبا وشاف ناي كيح بحر تدوكينا تركب نعسب مقصار مالت دما ازيو غزيف قطباون جيوبوليتيكاون حيل مهلاوي 230 مليون حزب لنت بالإثيوبيا عسب اب حدا اوانتا قندناي نقد مسمر انيرا دحرنا شحن 998 كلتا شح كينات مس إيرترا كن إثيوبيا ببزح كفليت بناي جيبوتي ودب كتقم جميرا قطباو دليت وي طموح حقنا ناي كلا هاجر لولاو غزات كدفرن يبصحني يختبلن مسل زهبا يكونن بصحاتنا يبحر افدغ زيبلن بمريز تخبا هاجرات مس غربا بتن مسمع ختقما فقات تواهيبون صبق معباله خمس غباخ إيلانين ازي كبصح زخالا بسم معمبر واننت بمواج غنا يكونن نا إثيوبيا حتى حنساب ناي قطبا حنساب دما ناي مسلن بصحنن حتى بمخانو زتحواوس دليتات ني عسب وتادرا وقداسنتون نتاودب كل كبر زوس
خلاي بزد ما خلتين هاجرات إيرتران إثيوبيان ستة أن محلاو كما قداسيت ودبيريا نايقول تبع قداس النت سلزلوا استراتيجيكاوي بوتا بمخانان وتهدروا قداس النتاون أزيع بمخانو عسب مأكل سحبتنا يزوبا وترخد كون جيروا زمناو تاريخ عسب بإثيوبيا زي كونه بيتالاويتنا ينقد تكالي زفلم أبشعين شو منتميتن سانشعتن روبوتينو كامباني كامنا يتخبابني عفر سلطانات أب عسب مريت عديقة إذا نا إيطاليان تكال مريت كتعدقن كلا زغوننا إثيوبيا أفلطون فقادنا ينبرن إذي إثيوبيا بتخباب زغونا جزءات كان زي نبرا زرقاقز حدا شبتيو طليان نزعدقي أبشعين شو منتميتن تسعان كلتن وقعوا بمقبر عسب تقدامي تجزءات طليان أبزوبا مبرا أفريقيا تكون قبره نا إثيوبيا إمبراطوريا نزقما جنب بحر فتسم تقوتاتير ويا ما حد يروي فلتن ينيرو نا يتوان تاريخاويان صحفات وعلات سممعتن سنداتن ون نزز الرقاقوت يوم طليان نعسب كم نايت خباب ما حدر تنبر كاب إثيوبيا عدقتان نطليان كم مريت عسب الشطلوم ني عفرا ما حدرتي ني إثيوبيا زغونا أفلوط أيهابون ناي طليان أمتاتا عد جنبر وراراب لعلنا إثيوبيا مريت هاي نبرن إذ مسرتها وحكي نتطليان نعسب كاب إثيوبيا أمنزيعت تازبل ترخا ودقوز قبريو ني عسب زمنا ومبقول مسرته مسممتا طليان استأساسر خوينو مسبقام هاجر إيرترا أبشعين شمون تميتن تيس عندما زلعل ترزو بتيحو إثيوبيا نايكيه بحر جما جمي بتصحني ونزبل موجوتا نتبشعين شمون تميتن سمانيان شعتن أمونغو منيلي كالعين طليان استفر موعل وش على خمكر آخر نتبي بغت عالم سقربوتا نايتوعل فلت عن كت عسر شو عتجن بزعبا مسل جما جم بحر زي كونت دبلوماسيا وش طاريانيرا تا بقى محرنيا استتحفت وعل منيلك نايوتا هاجر الزمدنا حجز نايت طليان كركب يغلي وتبل نبرت كمان مرات مالتي اتا بطليان استتعفت جنا إثيوبيا أباه غراو زمدنا بزي أفلوتو إيطاليا مزخونت كلا هاجر ركب كاي تخل كليانيرا بخلا جلالسا إثيوبيا جزيت الطليان كوينا مالتي منيلك نزق بولو بزي مخالو دما نابقتش تامريهم نطليان منيلك نزب أصم لو على ونتنا إثيوبيا مبر ناف دق بحر حطو ينبرن أبتوعل إثيوبيا عسب كتكمل لازم فكد عنكت أي نبرن بانصارو طاليان تجمعهم بحر جزءاتها مخانو زنت سري نيرو وعلوش على دحر مفراسو طاليان إثيوبيا نوج أمرهن إثيوبيا وين دم بعدوا تعوتو سنيحس تجبروا وعل أديس أباغن تجزءاتها ودوبات كم زوج سن كونه حجون أبتحدش وعل عسب أكل نايتامس طاليان زنبرت إيرترانيرا بزوعلنا إثيوبيا على ونت خبرن كله جزءاتها ودوبات ونتوسنه توعل وش على إثيوبيا ناي بحر أفدقن خطركب استجبروا وعلي زبل ترخا زمناوي صوت واي تحقاو سند عسب ناي إيرترا مخانو بنوت صورا ميت ويركب دحر خلاي كينات علم إيرترا بإثيوبيا زي كونت بإنجليز ياتم حدر نيرا عسب دم أكال إيرترا بمخانا بإنجليزاويان تم حدر نيرا أبتوان إثيوبيا مس إيرتراويان تاريخا واحد النتالنا ناي بحر أفدقون كدلي الناس لزغونه إيرترا خم جزءات توهبنا بمبال بوزح جزء لمينان لوبي جيرانيا انتو هنا محبر السبع علم بترينا تيجوا ثاني حجن ودب حبرات هاجرات إيرترا خمنات هاجر مس إثيوبيا بفدرشن كتحبر وسينو أبزو سنة إيرتران إثيوبيان كلتي النات هاجرات كوينن إيرترا ناتا قوة من بايتون زلوا هاجر كتكون وسينو حجون عسب أكل نايتر ساز قالت هاجر إيرترانيرا إثيوبيا مس عسب أبزنا شحن شعت ميتر حمسان قلتن كسب شحن شعت ميتر سوسان قلتن زنبرا عسرت ناي فدريشن عمتات أب تاريخه بحقاو مقدم عسب استتعازه تاريخ زنبرا الأواني زون بفقدنا إيرتران لو على ونت إيرترا بمخبارن زنبرا زودب أبناء إيرترا مريت تركب كوينا إيرترا بفدريشن مس إثيوبيا حبيراس لزنبرت جن إثيوبيا تتكمل إذا جن عسب جزات إثيوبيا سلزنبرت هاي كونن أبتوانون عسب أكل إيرترا نيرا سنعو هذي هاي لسلاسة نتنا ودب حبرات هاجرات وعل تحسو فدرشنا فريسوني إيرترامس قوبت أدمّا النويح أمتات زغت سلبرتا وقال سننات النت سعيبو أبوان فدرشن نايت أوان من قصة إثيوبيا نتحقاونا يودب حبرات هاجرات حقاونا فدرشن ممرحيتات بغت سالي استحسونيرو نا إيرترا رئيس محدراوي أوتونوم دمّا بميلا ببقرب بتاتونو كسب غصد ما إثيوبيا نا إيرترا أبسحن شعت ميتن سوسان كلتن فدرشن بمفراس قوبت أتا إذ رؤي
ጽሩይ ጥሕሰትና ኣህጉራዊ ሕጊ ነይሩ ዓለሙን ሪኣኸም ዘይረኣየት ገጻ ኸደነት ኤርትራውያን ግን ንጎበጣ ኢትዮጵያ ብምቅዋም ን30 ዓመታት ዝቐጸለ ዕጥቃዊ ቃልሲ በገሱ ኢትዮጵያ ኣብዚ እዋን ንዓሰብ ሒዛታ ነይራ እዚ ግን ሕጋዊ ግዝኣት ዘይኮነ ፌደሬሽን ብዘይ ሕጋዊ ኣገባብ ኣፍሪሳ ዝገበረቶ ናይ ሓይሊ ጎበጣ ስለ ዝኾነ ወተሃደራዊ ወራር ጥራይ ዝበሃል ኣብ 1991 ህዝባዊ ግንባር ንሓርነት ኤርትራ ንኤርትራ ካብ ግዝኣት ኢትዮጵያ ሓራብ ምውፃእ ኤርትራ ናፃ ሃገር ብምግባር ነቲ ን30 ዓመት ዝቐጸለ ጎበጣ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ መኸተምታ ገበረሉ ኣህጉራውያን ተዓዘብቲ ብዝተረኽቡሉ ኣጋጣሚ ኣብ 1993 ዝተገብረ ረፈረንዱም ድማ ልዕሊ 99 ሚእታዊት ካብ ህዝቢ ኤርትራ እወን ናጽነት ኣድሚጾም ኤርትራ ድማ ብውድብ ሕቡራት ሃገራትን ኣፍሪቃዊ ሕብረትን በቲ ናይ ኢጣልያ ግዝኣታዊ ዶባት ኣፍልጦ ዝረኸበት ሓዳሽ ኣባል ሃገር ኮይና ተመዝገበት ሕጂውን ዓሰብ ኣካል ኤርትራ ዘላ ናይ ኢትዮጵያ ግዛዊ መንግስቲ ኣብቲ እዋን ነዚ ዶባት ተቐቢልዎ እዩ ማሕበረሰብ ዓለም ድማ ዓሰብ ናይ ኤርትራ ምዃና ኣፍልጦ ሂቦም እዮም ኣብዚ ድማ ዓሰብ ብኸመያ ናይ ኤርትራ ኮይና ዝብል ሕቶነ ልዕል መልሱ ድማ እንሆ ሓደሽቲ ሃገራት ኣብዚ ምስረታሉ እዋን ግዝኣታዊ ዶባት ከም ዘለዎ ከይተተንከፈ ክምስረት ኣለዎን ዝብል ኣህጉራዊ ሕጊ ብምህላዊ እዚ ሕጊ ኣብ 1964 ብኦርጋናይዜሽን ኦፍ ኣፍሪካን ዩኒቲ ከም ቅቡል ተወሲዱ ንናይ ኣፍሪካ ሃገራት ኣቃውማ መሰረት ብምዃን ነቲ መወዳእታ ዘይብሉ መንጎ ሃገራት ክፍጠር ዝኽእል ዝነበረ ናይ ዶብ ምስሓብ ድማ መግትእ ኮይኑ ኤርትራ ኣብ 1991 ናፃ ሃገር ምስኮነት ብሕጊ ናይታ ገዚኣታ ዝነበረት ጣልያን ዶባት ከም ዘለዎ ኣኽትወርሶ ዘለዋ እዚ ዶባት ኣብ መንጎ ኢትዮጵያን ጣልያንን ዝተኸተሙ ውዕላት ዝወለድዎ እዩ African Union كمو دما International Court of Justice نزي حق غم مسرتاو حقي زد قمولي إثيوبيا كم مسراتيت OAU متنون نزي حق ختخبرو قباي قطباو قدا سنتن كالو طمحتن أهقراو حق تحس فقد زهباي كونن دهيرو أب كل التشحون كوميشن دوب إيرتران إثيوبيان اتقزعتاو دوب زيتن كف مخانو تغيسيو وسانه هيبو أبزون عسب ناي إيرترا بس دما عسب ناي إيرترا مخانا ختع زيد ليو رقوص نقري اتجبتتات أزيو زقرمي عسب بحقاو مقدنا إثيوبيا خوينا يتفلتن وعلات قزعتاويان كارتاتات أهقراو حقن كلهم عسب ناي إيرترا مخانا يوم زفلتو قد مخوينات زنبرة فدرشن انتخونون بفقاد ناي إيرترا يزنبرة نايشان شعات تميتن سوسان كلتن قوبت آدما زي حقاوي بود بحبرات حقرات وانتقبالنا زي رخبينيرو موداتو ناي 3 عمتات قال سسعيبو إيرترا ناس أخوينا بود بحبرات حقرات تمسكر رفرندوم تخايدو ملؤ ناس انت تغونات إفا بس دما إيرترا لعلاويت ناس حقر كوينا عسب دما لعلاويت أكال إيرترا إثيوبيا ودب كم تدلر الدوي انت هنا زينات اختورر حقاو مسلا يكونن متانا افريقيا متحب بارنبر بحيلن يقباني اندابلكا زي حقاو حطوتات ملعلنا يكونن بزون معبالا ايمتصن اب عالم ملؤ زلوا ناي بحر اف دغ زي بلن هاغرات ناي غوربا بتن بحر وتر مستتقماين ازغن بحيل زي كونه بسممي سلام قرن افريقاون لعلاونتن حقن بمخبار يزهنت عسب نا إيرترا مخانا مقبال دما اتقداماي سقمتي نقدميتي إيلو يزازم ازي ني إثيوبياويان مسنوبسوم كلا اليومن نهتام بشاشا كابحل مختن سئنز تدالوة الرخاء والدحاو بوي فرموات واهلهم مسفرموات رايديك وانا دهريون زمس شتف كما يركا بايتات فترة هو إيرترا وسطن إيرترا لا إيرترا سبتقتل لا إيرترا تزمت لا إيرترا تبل لا مما سامس مداناوي مالتي نتمسرح مزرقنا ناي متكبر ممتات كفتر دخيل الغلو نو تطعيمك حميرك حد شوت انت مس نوري واشنطن جامعات تحاسبها بالعلامات كتك تاريخها لك ديت فلطم عبالتات اندهر مسيو كساب تفلطو تحاونا أجرجر تفتر أوجت تأجرجر جزية تمتت أوجت تمتت جزيها وتنكا تمحيش يا تا رولنا صوتنا تام دبلوماسي كذا بلد بو أجي أزان كذا سميمي زي ما تزيو تقولي تقولنا
ኖ ወልቃይት አለ በዚህ ለና ከንዚ በዚህ ዮም አይወስኑ እዚኦም ከምዚ ይቦሉ እንጂ ዝካየድ ዘሎ ክሳብ ትማልቕ ምትማሊ ሎሚ እርጽባሕ እንዲመስል ዘመተንሳ እንታይ እዩ ኣብ ክንዲ ዝትግበር ካልእ መማራፂ የለን ካልእ መማራፂ የለን ኣብ ካልእ ሳልሳ ኣብ ራብዓይ መደብ ክውቶ እንድሕር ኮይኑ ዝናልባሽ ኣይፍለጥን በዓል ኣመል ኣመሉ ይገድፍን ኢልካ ተብል ትኽእል ግን ናብ ከምኡ ዘኽይድ ኩነታት እውን የለን ንገዛ ርእሱ ሕጂ ካልእ ሓድሽ ወዲብካ ሓይሊ ምክንያታት ፈጢርካ ዛረብ መዓልቱም ሰኣኽለን ዛረበሉ ሕጂ ግን ኣብዛ ዘለና እንታይ ኢና ንዕዘብ ንከታተል ተተገይሩ ዘሎ ስምምዕ ይተግበር ኣይተግበር ታዊኽና ንፈርዶ ብይን የለን ብግብሪ ኣብ ባይታ እናተተግበረ ከርዲና መዓልቲ ዝውሰኽ ዘሎ ሓድሽ ኣብ መወዳእታ ግን እንታይ እዩ ሳላ ዝተገብረ ዓቕልን ዝተኻየደ ፀረ መጥቃዕትታትን ኣብ ዝሓሸ ቦታ ኣለና ሕጂ ኢልካ ዛረብቶ ኣመሎም ጎድፊኦም ንሳቶም ክቕይርዎም ከምዚ ከብልዎም ኣይትብል ግን እዚኣ ናይ ትማሊ ምሂራቶም ክትከውን ትኽእል ኣለዋ ቀሊል ነገር ኣይኮነን ነጋግሬያቸው ለጌታቸው ማታ ነግረዋለሁ እሱ ይነግራቸዋል ለእናንተ የመጨረሻ ያለኝ ሐሳብ ትግራይ ሆነው አሁንም በሆነ ሰበብ ሌላ ጦርነት ለመፍጠር የሚፈልጉ ሰዎች ተው በሏቸው ጥቅም ስለሌለው በኋላ አልነገረንም እንዳትሉ ይቅርብን እንነጋገር እናንተ እስካሁን ድረስ እናነጋግረው ብላችሁ እኔ አላናገርም ብያላቅም ማናገር ስትፈልጉ ጉዳይ ካላችሁ እንደዛሬው ወይ ለጌታቸው ወይ ለአብርሃም ለካችሁ 10 15 20 ሆናችሁ አነጋግሩ ለማነጋገር ዝግጁ ነኝ ከዚያ ውጪ ውጊያ አያስፈልግም ከመጣ ሌላ ጥፋት ነው የሚያመጣው እስካሁን ከመጣ በላይ ጥፋት ያመጣል ይሄን በእናንተ በኩል አደራ በኔ በኩል ደግሞ በተቻለ መጠን የተፈናቀሉ እንዲመለሱ የተበላሹ እንዲጠገኑ ችግሮች እንዲፈቱ ማክሲመም ባለኝ አቅም ሁሉ ሰራለሁ ከልቤ ነው የምሰራው በዚህ ጌታቸው እንደሚያግዝ ተስፋ አደርጋለሁ አብርሃም እንደሚያግዝ ተስፋ አደርጋለሁ እናንተ ይሄን እመኑ አግዙ በሚቀጥለው ዓመት ስንገናኝ አብዛኛው ነገር መልክ ይዞ ለመገናኘት ስለ ውጊያ እንዳንነጋገር ቢሆን ጥሩ ነው የውጊያውስ እኛ ገምግመናል እንዴት ተጀመረ ማን ጀመረው ለምን ጀመረ ብለን እናንተም ገምግሙ ጊዜ ወስዳችሁ እዛ ውስጥ ትምህርት ታገኛላችሁ ትምህርት ይገኝበታል አንደኛው አይደለም ሁለተኛው አይደለም ሶስተኛው እንዴት ተጀመረ ብላችሁ መታችሁ ነው ጋር ብትከሱ ትችላላችሁ የፈለጋችሁ መናገር ትችላላችሁ ግን እውነቱ እሱ አይደለም እውነት ስላልሆነ አይጠቅምም ለእናንተ የሚጠቅመው እውነቱ ገምግሞ ማስተካከል ከዚያ ውስጥ ትምህርት ይገኛል በእኛ በኩል በተቻለ መጠን ለማካካስ ከነዛ ለመማር ለማስተካከል ነው እኛ የምንፈልገው እንጂ የትግራይ ጭንቅ የኖርንበት እኮ ነው ለኛ ተመልሶ ይነገረናል እንዴ እናውቀዋለን እኮ እና ፍላጎቱ ሰላም ነው ፍላጎቱ አንድነት ነው ፍላጎቱ ህብረት ነው የጎደለ ካለ በምክክርና በውይይት መፍታት የምንፈልገው የሃይማኖት አባቶች 5-10 የምትሆኑ አላችሁ እዚህ የመጣችሁ መቼም ትግራይና ሃይማኖት ያለው ትስስር እናንተ ታውቃላችሁ በሃይማኖት በኩል ቅሬታዎች ይነሳሉ በቅርቡ ከሃይማኖት አባቶች ጋር ስወያይ ከብዙ ክልል የመጡ ሰዎች ከወንድሞቻችን ተለይተናል የሚል ጥያቄ አንስተው ነበር እኔ እዚህ ውስጥ አልገባም ከኔ በላይ ታውቃላችሁ እዚህም እዛም አባቶች አሉ ሊወያዩ ይችላሉ ብያለሁ ግን እዚህ የመጣችሁ አባቶችም መስማት ጥሩ ነው ኦሮሚያ ካለውም ደቡብ ካለውም አማራ ካለውም ቤኒሻንጉል ካለውም ሁሉም ይጠላ ሁሉም ይገፋ ስላልሆነ መነጋገር መወያየት ችግር መፍታት የሚቻልበት መንገድ ብታግዙ ጥሩ ነው ለምንድነው ከአንድነት ትርፍ አለ ከአንድነት ጥቅም አለ ከመለያየት ጥቅም የለም አባ ማቲያስንም ብታገኟቸው ብትነጋገሩ የሚቻል ከሆነ ችግሮች ተፈተው የተበላሸ ተስተካክሎ ወደ ነበረበት ቢመለስ በጣም ጥሩ ነው ግን ይሄን እኔ ብዙ ስለማላቅ ከናንተ ስለሚያምር የናንተ ሚና ቢሆን የመጨረሻው ከናንተ የምፈልገው ጌታቸውን ቢያግዝ
ይሄ ብዙ ሰው ነው። አብሮ መጓዝ አይችልም። የተወሰኑ ሰዎች ከዚህ ውስጥ ደቡብ ክልል፣ የተወሰኑ ኦሮሚያ፣ የተወሰኑ አፋር፣ የተወሰኑ አማራ 10 ሊሆን ይችላል። ለሁለት ነገር እሳቸው የጠየቁት እኛ ወንድሞቻችሁ ነን አይደለም? ለምንድነው ስንቸገር የማታግዙ ከኛ ጋር የማትቆሙ የማትጠይቁ በሏቸውና ተማልቲ በኸባቢ ጸለምቲ ውግእ ነይሩ ትውግእ ውጽኢት እውን ኣይተፈለጠን ግን ከዓ ኣብቲ ሕብረተሰብ ስክፍታታት ኣሎ ብተወሳኺ ግልጋሎት ክረክብ ዝግብኦም ንኣብነት ባንክታት ይዕፀው ኣለው መሰላት የተመንጢለ ይብል ኣሎ እቲ ሕብረተሰብ ብተወሳኺ ኣብዚ 2-3 መዓልቲ እውን ናይ ነፋሪት ምትእጉካል ወይ ከዓ ነፋሪት ካብ ናብ ትግራይ ዝግበር ተቋሪፅ ኣሎ ሎም ማዓንቲ ከዓ ሕልፍ ኢሉ ብድሮን ደብዳብ እውን ተኻይዱ ይወሰብ ጠፊኡ ቆሲሉ ንብረት ዓንዩ እዚ ብድምር ክረአ እንተሎ እቲ ሕብረተሰብ ሻቅሎቱ ምግላፁ ጥራሕ ዘይኮነስ ናብ ተስፋ ምቑራፅ ናይ ምኻድ ኩነታት ይረአ ኣሎ እሞ ከም ግዝያዊ መንግስቲ ጉዳይ ሰላም ትግራይ መዓዝ ክረጋገፅ ዝብል ሕቶ ኣሎ እሞ ኣብዚ እንታይ ኢና ክንብል ንኽእል? ከምቲ ዝገለፅካዮ ጉዳይ ሰላም ትግራይ ብትግራይ ጥራሕ ዘይኮነስ ድሕሪ እቲ ኩናት ኣብ ፕሪቶርያ ብዝተገበረ ስምምዕነት መሰረት በወገን ትግራይን በወገን ፌደራል መንግስትን ከምኡ እውን ኣደራደሪ ድማ ኣፍሪካ ሕብረትን ካልኦት ተዓዘብቲ ድማ ዝነበሩሉ ዝተፈፀመ እዩ። ስለዚ እቲ ፕሪቶርያ ስምምዕ ካብ ኩናት ናብ ሰላም የሰጋጊሩ ናብ ሰላም ክበሃል ከሎ ናብ ኩናት ዘምርሑ ጉዳያት ብሰላማውን ፖለቲካውን መገዲ ክውድኡ ኣለዎም ብዝብል ተቢሉ ትስምዕ ተገይሩ ስለዚ ኩናት ትግራይ ኩናት ጠጠው ኣቢሉ እቲ ስምምዕነት ፕሪቶርያ ኩናት ጠጠው ኣቢሉ ግን ነቲ ኩናት ዝፈጠሩ ነገራት ድማ ብሰላማውን ፖለቲካውን መገዲ ክፍትሑ ዝብል ነገር እዩ። ስለዚ በዚ መሰረት ሰላማውን ፖለቲካውን መፍትሒ እንታይ ተኸይዱ ኣሎ ዝብል እዩ። ኣብ ስምምዕ ፕሪቶርያ ብዙሓት ዓንቀጻት ዘለዎ እዩ። ካብቶም ዓንቀጻት ብዙሓት ኣጀንዳ ብዙሓት ዓንቀጻትን ውሳት ዓንቀጻትን ዘለዎ እዩ። ዓንቀጽ 1 ዓንቀጽ 2 3 4 ናበለ ዝኸይድ እዩ። ካብቶም ስምምዕ ፕሪቶርያ ክፈትሖም ዘለዎም ጉዳያት ሓደ ክሳብ ሕዚ እውን ዝተበሉ እንተዘይኮይኑን መሊኦም ዝተፈትሑ እንተዘይኮኑን ኩሎም ንኣብነት ጉዳይ ዲዲኣር ዝብል ኣሎ ንሱ መሊኡ ዝተበለ ይኮነን። ጉዳይ ዲዲኣር ግን ማለት ትዕጦ ሓይሊ ናብ ሰላማዊ ህይወት ናይ ምምላስ ጉዳይ ምስ ናይ ትግራይ ድሕንነት ተኣሳሲሩ ክፍፀም ኣለዎ ዝብል ነገር እውን ስለ ዘሎ ስለ ዝነበረ ኣብቲ ስምምዕ ማለት እዩ። ስለዚ እቲ ናይ ዲዲኣር ጉዳይ እውን ተማሊኡ ከምዘይተፈፀመ ኩላትና ንፈልጦ ኢና። ብካሊእ ገፅ ድማ እቲ ድሕንነት ትግራይ ድማ መሊኡ ከምዘይተበለ እውን ኩላትና ንፈልና ቅድሚ ኩሉ ተመዛበልቲ ታደሰ ርዲት ትሰምዓለ ይኮነን ናይ ሃይለ ቪው ክትሰምዕ ትኽእል ኢኻ ኣነ ተራ ዜጋ እየ ናይ ታደሰ ግን ቪው ኣይኮነን መምርሒ ኢና ንፅበ ኣፕዴት ኢና ንፅበ ዳይሬክሽን ኣንፈትና ወይ ገፅና ኢና ዝብል ኢና ንፅበ ካብ ታደሰ ወፂኡ ከም ተራ ዜጋ ኢንተርቪው ክገብር ከሎ ስሕተት እዩ ኣካይዳኹም ዕር እዩ ዘይትኽእሉ እንተኾንኩምን ክንነግረኩም ከመይ ንግበር በሉ ኣነ ከምየ ዝብል ብዙሕ ሰብ ብካሊእ ክትርጉሞ ይኽእል እዩ ተርጎመ ይተርጎመ ኣነ ይግደይን ኢንተርቪው ይኮን ፅበ ኣነ ከምኡ ይኮነን ህዝቢ እውን ክሰምዕ ዘለዎ ኢለ ዝፅበዮ ታደሰ ወፂ ፕሬስ ኮንፈረንስ ሚድያታት ኩለን ተፀዊዐን ቴሌቪዥን ጣብያ ኢና ከፊትና ኣለና ንሕና እውን ኢንተርቪው ተፀዊዑ እውን ዝመፀሎ ይኮነን ባይዘወይ ኣይመፅን እንዳመረፀ እዩ ዝኸይድ በቃ ንሱ ድላይ ተዛሪቡላ ዝኸይድ ወይ ፈሪሖም ሰጊኦም ተሸቁሪሮም ዝሓትዎ ሰባት እዩ ዝደሊ ዝኾነ ኮይኑ ንስታት ዳሕራይ ንዘራርበሉ ኮይኑ
حزقن كاتادس انترفيو يصبني رزبلن تقراوين تحلق سمع انا يصبن مجلس يصبه درون ጨፍጭፋትና አላ አየር አቋሪጽ ወለን ወዓሊ ነው አነስ ቆጸረን ይርንስ ከይከይድስ አየር ተቋሪጽ አይብል አተምሰብ ሓደ ጊዜ እኮ ማለት ተዛረው ይዘስነካ አዲስ አበባ ቆጸረን ይርኒሞ አየር ስለተቋረጸት በረራ ስለተቋረጸ ቆጸረ ይሰር ይዘይብል ካብ ጸለምቲ ስሒው ወጽይዎ ሰራዊት ትግራይ እወ ህዝብ ጸለምቲ ሰራዊት ትግራይ ሕወሓት ደጊፍኩም ተባሂሉ ሒዝን ክቅተል ታደሰ ወረደ እዩ ሰሪሕዎ ዝኒ ጌታቸው ትማል ዘቅተለ ህዝብና ሒዝካ ታደሰ ወረደ ይቅተለሎ ህዝብ ጸለምቲ ብሰንኪ ታደሰ ወረደ ህዝብ ጸለምቲ ይቅተለሎ ታደሰ ወረደ ኣብ ኢድካ ዝቋጽሮ ዘለኻ ደም ህዝብ ምዕራብ ህዝብ ጸለምቲ ጽባሕ ንጎ ማይ ሓጺብካ ዘይለቀ ምዃኑ ግን እዚያ ኣብ ሬከርድ ይቅምጣለሁ ሰራዊት ትግራይ ካብ መሬትካ ተመለስ ንዓውፃ ዝበልካዮ ታይ ስለዝኾንካይ ታደሰ ወረደ ትግራዋይ ኮንካ ተቃለስ ስራዕታ ፈሽኮልኮል ይትበል ኣብ አዲስ አበባ ዘለዋ ህንጻታትካ ከይትስእን ዲኻ 7 ሚልዮን ቀረጥ ክፈት ተባሂልካ እዚአን ከይትኸስር ድዩ ብህዝቢ ትግራይ ሽቅጥ ዘለኻ ብሰራዊት ትግራይ ሽቅጥ ዘለኻ ሰራዊት ትግራይ حتىهم بوش حدهم سراوي تجراي TDF صحابكم اللي هو كاب سلمت نايب حق دي وصي ناركم حيزو وانتو تيقون زلكم سي بجد سي نغركم الله كاب سلمت اوصي ويو سراويتنا زدليو حاجزات لوجيستيك مايك ميغي خالي نغر كيركت هذا تورد قلكي ويو فطو لكم زي زدليو حاجزات كيركت هذا تورد خوينيلو قلف غير حيزو ويو افسلطان سلازلو محتم سلاز حزا አንሳር አስና አንሳር ህዝብና አንሳር ሰራዊትና ዝንቃሳቀስ ዘሎ ባዕሉ ትመራሒና እዩ ታደሰ ወረደ አፋር ዘለው ናሞጹን አና ዝትኩስና ናሞጹን አና ዝቀቱና ዘለው ብፍቃድ ናይ ታደሰ ወረደ እዩ እምበር በኃይሊ ብልጽግና አይኮነን ከይት ትኩሱ በቀዳማይ ከይበመም መጽዮም ናብ ወጀራት አትዮም ናብ ራያ ወጀራት አትዮም ተሰራዊትና ከይብዎም ከይትንክፍዎም ኢሉ ታደሰ ወረደ ግደፍዎም ሕልፍዎም ኢሉ ንሰራዊትና ትእዛዝና ሃበይ ብለኩም ኣለኹ እዞም ሸፋቱ ክግብሉ መደራደርቲ ኣብ መቐለ እንታይ ዝገብር ዘሎ ኣብ ትሕቲ ወለጋ ዝበሃልሲ ወለጋሲ ምስ ትማሊ ኣብ መቐለ ኣደባባይ ሰላማዊ ሰልፊ ወፂኦም ዝናገበረ ሕወሓት ትፍረስ ዝብል ነበረ እዩ ትግራይ ኣይና ኣምነላን ኢትዮጵያውያንና ዝብለና ነበረ እዩ ወለጋ ማለት ወለጋ ሒዚ ሸፋቱ بقشتاويان سرح زنبر حيزي وشتي اب بوليس اب تساناوتو سراويت زنورو كاب سراويت حيز خبر زلو ززرق زلن تصوع عندته نابتادسو كوينو لي 10 شح زكون عطقات بوشتي بمشطر يزاغاجلو اب تግራይ حيز غزي اخيرات صيباتهم تامريت يا صقم كويناتهم زنهامبر انصلاታት ክግበር ታደሰ ወረደ ናዘዝ ደስ ደወለ ሰብ ንኸእስር ደስ ደወለ ማሐን خسر نخقنصل زد نادراجو زخي زلو بمشطر اب تግራይ ሒዚ ሓደ ሚኢት ነው ሒዚ ዝሰልጠኑ ኮማንዶታት ምንም ስራሕ ዘይውለም በቃ ስታንድ ባይዝ ባህል ማለት እዩ ካብ ፖሊስ ትግራይ ሓሪዮ ወጽዩ ሓደ ሚኢት አባይታ ኸይደ ዝጽናሕ ወይ ነገርኩም ዘሎ ሒዚ ትጉር ነው ጾይና ሓደ ሚኢት ኮማንዶ ኮይኖም አጢቆም ምንም 14 ሰዓት ስራሕ ዘይውለም ከፊሎም ይጽበየለው ኣብ ዝኾነ ሰዓት ጸገም ለያ ተተባሂላ ወይ ደማ ዘይደልዮም መራሕቲ ዘይደልዮም ነገራት እንድሕር سقمت خوست تلري ታደሰ ወረደ ነዚኦም ባካፕ ዝገብሩ ሪፓብሊካን ጋርድ አይነት በውሽጣውሽት በሚስጥር ይዳለሎ እዚያ ከነም እንታይ ሓንቲያ ታደሰ ወረደ በመንታይ ምክንያት ኢኻ ኒ ወለጋ ናብ ስልጣን ምጽፋዮ ተጸዋዕነ ተቀጣና ባሃገካይድ ተሓቲቲ ታደሰ ወረደ እዚ ከተፈጡ ወደ ትግራይ ዝተንኮድ ስርሒ ዝነገር ትፈልጡ ዶ ታደሰ ወረደ ክንደይ ርሕቀት ይኸይድ ከም ዘሎ ላይት ኢንተርቴይንመንት